گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ناصر کریم صاحب، جو پاکستان فٹبال فیڈریشن ءَ چہ تعلق داری اور لیاری تہا جو فٹبال ءِ جو لیب استیں، آئی تہا بھی جو استیں واجہ ناصر کریم صاحب ءَ جو استیں بازیں اہم کردار ادا کتا۔ ناصر کریم صاحب، ما تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ ناصر کریم صاحب، ما ترا چہ جو استیں اوورآل پاکستان ءِ جو استیں تہا فٹبال ءِ جو استیں فیوچر ءِ حوالے چہ جست کنگ لوٹاں اور ایشی چہ ابید جو امبرے یک ٹیمے شتا ساؤتھ ایشین فیڈریشن ءِ نیمگا چہ نیپال ءِ تہا اور آودا جو استیں ایشانا سوبمندی حاصل بوتا، بازیں ملکانا گوما جو استیں لیب کتا۔ ایشی حوالے چہ بھی ترا چہ جست کنگ لوٹاں، شما چون پیم چارے کہ اے جو لیب و گوازی ءِ جو شعبہ استیں، فٹبال، ایشی فیوچر شما چون پیم چارے پاکستان ءِ تہا؟ چلے، اے باز لمبے سوال اے، ایشی تقریباً تفصیلی گپ اے، لیکن مختصراً ما اے گوشاں کہ وقتے ما فٹبال ءِ گپ ءَ کنیں، ہر چیز یک سبجیکٹ ءِ ہبر کہ بی، ظاہر اے آ سبجیکٹ ءِ توکا یہ ہسٹری چارگ کپی۔ تو وقتے ما کہ ہسٹری ءَ چاریں فٹبال ءِ، تو یہ ہبر واضح بی کہ کراچی ءِ اسپیشل لیاری ءِ شتگا باز مزنیں رول استے کہ ماضی ءِ تہا جو استے نا، پاکستان 11 سائیڈ جو نیشنل ٹیم ءَ بیتا، لیاری ءَ بیتا، اور آ ٹائم ءَ رزلٹ بھی باز شاندار بیتا۔ شما زانے کہ بیفور 1970 تو ادے جو استے لیب گوازی ءِ تہا، فٹبال ءِ تہا مئے لیاری ءِ مخلوق ءِ، کراچی ءِ مخلوق ءِ باز مزنیں رول بیتا۔ لیکن رفتہ رفتہ چو وقت کہ گوست، گڑا ادے کراچی ءِ مردماناں چو اگنور کنگ ءِ کوشش کتے اور ہما کوٹا سسٹم ءِ جو ایشانی جو عموماً پالیسی ءِ، تو ایشان ادا میرٹ ءِ ادا خیال نہ اتک۔ جو دنیا بھر ءِ توکا میرٹ ءِ گپاں کناں، گڑا ہمے واسطہ مئے کراچی ءَ را کہ نظر انداز کتے، گڑا فٹبال کافی پشتا شت۔ ما سمجھاں کہ 1970 ءِ رند فٹبال ءِ زوال ءِ جو استے ہما آغاز بیت اور آئی چہ رند جو استے دنی وادی انگت ءَ کاستے۔ بلے چونکہ اے شما انچو ہبر کو کٹمنڈو ءِ توکا اے مئے ننوا مئے یوتھ ءَ یک شریں رولے ادا کت کہ اودا وتی یک لوہ منوائینتے اور وتی انتخاب ءَ را صحیح ثابت کتے۔ تو ما اے وادی بھی گوشاں کہ ہر وہدے کہ یوتھ کہ بی، یوتھ ءِ توکا باز مئے لیاری اور اسپیشل کراچی ءِ وادی صرف من لیاری ہبر نہ کناں، بلکہ سجیں کراچی ءِ توکا، بلکہ بلوچستان اور اسپیشل کوئٹہ ءِ تہا بھی یوتھ ءِ باز مزنیں جو استے یک کیپے موجود ایں۔ لیکن آیانی سرا کدی بھروسہ کنگ نہ بوتا۔ تو اے فرسٹ ٹائم ما سمجھاں کہ یعنی میڈیا ءَ کمو ہائی لائٹ کتا، چہ ساری ءَ بھی مئے یوتھ کہ شتا، ایران ءَ شتا، چیمپئن بوتا اور بازیں انچیں مقابلہ ءِ توکا حصہ زرتگے، وترا منوائینتگے۔ بلے اے وہدی چونکہ میڈیا ءِ دور اے، سوشل میڈیا ءِ دور اے، ایشاں باز چیز ہائی لائٹ کت۔ ما سرپداں کہ واقعی یوتھ ءَ یک وتی انتخاب صحیح ثابت کو۔ اور فیوچر ءِ جہاں تک ہبر ءَ کنیں کہ ادا جو استے نا، مزنیں ہبر ایش کہ ادا گورنمنٹ سنجیدہ نہ ایں لیبانی گونا۔ ادا یک لیبے کلی کرکٹ ءَ درو لیبانی جو استے آ وارتاں، آ حاوی بیتگا آئی سرا۔ اور اسپانسر بھی ہما نیمگا چاراں۔ اور ادے مئے حکومتی ادارہ بھی ہما نیمگا چاراں۔ تو فٹبال ءَ را اسپیشل فٹبال، باکسنگ، سائیکلنگ، اے دگہ گیم۔ شما بچارے ہاکی پاکستان ءِ نیشنل گیم اے، لیکن آ بھی زوالی ءِ شکار اے، آ بھی برباد اے۔ اور آئی ءِ توکا اسکواش شما بچارے جہانگیر خان بھی بی یا دگہ جو استے محب دگہ شین بھی باں، ایشاں باز مزنیں رول ادا کتا بیتا، لیکن اے درو لیب گوہار بیتا۔ کرکٹ ءَ یکے جو استے نا، اے درو ایشاں سرا حاوی بیت۔ تو ما سمجھاں کہ اگر جو استے نا فٹبال ءَ ما ہبر کناں، اگر فٹبال ءَ صحیح پیٹرنائز کنگ بہ بی، اور مئے مخلوق ءَ را جو استے ہما جو جائز مقام اے، اسپیشل مئے جو کمیونٹی لیب کنتے کراچی ءِ توکا چو دگہ بھی لیب کناں، کوئی تعصب نہیں، لیکن چونکہ ما سمجھاں کہ مئے جو بلوچ اے، جو ہما ریز اے، آ فٹبال ءِ گونا کافی ملی۔ بلوچ شروع ءَ چہ بھی شما گندے کہ دا فٹبال ءِ توکا باز زیادہ انوالو بیتا۔ انو تو باز خوشی ءِ گپ اے کہ ناصر بھائی، تئی ہبرا ما معذرت کاٹاں۔ انی طارق اسلم صاحب ءِ گونا بھی گپ بیتگا، تو شما زانتی جرنلسٹ اے، سینئر جرنلسٹ اے، آئی ءِ باز مزنیں گرفت اے۔ آئی ءَ یک نوکیں ہبرے کو جو مئی علم ءِ توکا نیستا۔ آئی ءَ گو جب یہ ٹیم پاکستان فٹبال فیڈریشن ءَ ٹرین ءِ ذریعہ ءَ جو استے روان کتا بجائے پلین ءِ ذریعہ، اور پدا جب جو استے کینٹ اسٹیشن ءَ آتکا تو ڈسٹرکٹ ساؤتھ ءِ عہدیداراں اشی ویلکم بھی نہ کتا۔ اے ہبرے توکا چو صداقت اے؟ نہیں، ایشی توکا بچار استے کہ ایشی تو ما علم نہ بیتا، چونکہ پاکستان فٹبال فیڈریشن ءِ ہما پروگرام بیتا، پاکستان فٹبال فیڈریشن ءَ ایشی وتی طور پر ایشی زرتا بیتا، تو تو مارا اے علم نہ بیتا کہ کجام ٹرین پیداکے، کجام یا نیائیگے۔ تو اے منی خیالا کوئی انچیں سوالے نہیں، انچو شما گندے کہ زی پیری جو استے نا مئے ڈسٹرکٹ ساؤتھ ءِ مئے پارٹی ءِ مردمانا جو استے سجلیں ساریا، چونکہ یک جاہ خبر سہی جان شمارا گوشاں کہ اے ٹیم بیتا پاکستان ءِ ٹیم بیتا، اے لیاری ءِ، کراچی ءِ یا سندھ ءِ نہ بیتا، ایشی آودا پاکستان ءِ جھنڈا چست کتا بیتا۔ تو بئے گو ہمے لوٹی کہ اے وقت ءِ ٹیم پاکستان ءَ کہ کئیت، ملک ءِ وزیر اعظم عمران خان آپ گوشی ما اسپورٹس مین یا وت ایشانی استقبال بکاں۔ اگر آ نہ کاں کم از کم اسپورٹس منسٹر تو ایشی بکاں وفاقی، لیکن آئین نہ کت۔ انچو کہ اودا چی اتکاں، اسلام آباد چی پدا لاہور ءَ، تو آئی شیڈیول ءِ مارا علم نہ بیتا۔ جب مارا علم بیت، ما چک خودی بلکہ توار کتا، ما وت روگ لوٹے، چک مئے کرا اتکاں فٹبال ہاؤس ءَ، ما آیانا باز عزت دات۔ پدا شمارا معلوم ہے زی پیری یک پروگرام ایر کتا بیتا، مئے پارٹی ءِ حوالہ چے، اے چکانا جسے محدود وسائل ءِ توکا رہتے ہوئے گوشی کہ ما اشانا کیش پرائز بھی داتا۔ تو مطلب مئے ساؤتھ وتی رول ادا کنگے۔ اگر طارق اسلم ءِ ڈولیں یا کام صحافی ءِ، آئی ءَ مئے کوئی ہما ڈسٹرکٹ ساؤتھ ءِ گناہ نہ دے، تو ما نہ سمجھاں کہ آئی ءَ انچو تنگ نظر بیگ لوٹی۔ اے پاکستان فٹبال فیڈریشن ءِ کارے یا حکومت پاکستان وفاق ءِ کارے۔ اچھا، اے ہما وھد ءَ بچاراں۔ اگر ٹرین ءِ سرا ناصر بھائی، یک دگہ چیزے بیتا، شمی سرا بھی پابندی فیصل صالح حیات ءِ دورہ لگتا بیتا۔ جی، ہمیں چونکہ تو پیپلز پارٹی ءَ جوائن کتا، تو چے سمجھے کہ شما ہما جو چیزاں کم باں یا ہما چیز ایر بھی دیما؟ جہاں تک منی ہما پابندی ءِ تعلق ہے تو یقیناً آئی ءَ جو سے 2007 ءَ منی سرا پابندی جتا بیتا 5 سال ءِ، لیکن چونکہ آئی ءَ انگا تک کوئی مطلب سائلنٹ ہے یہ معاملہ۔ اور مانی کدی کدی ما وت بھی نظر تھا معاملہ ءَ کہ منی پابندی دیر بے۔ ما ہمیشہ جو سے وتی ہما علاقہ ءِ فٹبالر، وتی علاقہ ءِ ہما جو سے ورنیانی واسطہ ما گپ کتا، تو انگا بھی منی جو سے فوکس یہ نہیں کہ من بال بہ باں، چیا کہ ما ونچ بھی ایکٹیو ہیں، شما گندگا کہ یہ وادی پر پاکستان ءِ توکا اگر کوئی ڈسٹرکٹ باز متحرک ہے تو ڈی ایف اے ساؤتھ ہے۔ اور ساؤتھ واحد ڈسٹرکٹ ہے پورا پاکستان ءِ توکا بغیر کوئی پیسہ کو، بغیر کوئی شے نے کو ٹیماں چے زیرگے، آ زیادہ پروگرام دے گئے۔ تو ما یہ نہ سمجھا کہ ایشی توکا منی اگر شین بحال بھی بھی تو فٹبال ءَ فروغ بھی، لیکن ما ہمیں سمجھا کہ فٹبالر بال بیگ لوٹاں۔ ہما فٹبالر کہ مرچی یا مخید آں، آنی ڈپارٹمنٹ بند آں، اگر آئینا جو اسے نا شریں شین بھی ملی، اپرچونٹی بھی ملی، تو ما سمجھا یہ وتی رزلٹ دات کنا۔ اچھا ناصر جان، مزنیں چیز تو ہمیشہ نا کہ ہما جو یک گروپ بندی بیتا فیڈریشن ءِ تہا یا کراچی ءِ توکا فٹبال ایسوسی ایشنانی توکا، انی اے خبر بھی دیما پیدا کہ چیزیں انٹرنیشنل پلیئر جو استاں لیاری آ بھی ناراض آں اور 2019 الیکشن ءِ توکا آ بھی گوشگا ہیں کہ ما پارٹیسپیٹ کنیں۔ جی، جی۔ شے حوالے چے شمی کرا چے اطلاعات آں؟ مئے واسطہ کوئی پریشانی یا بر نہیں، چے کہ مئے روزگار نہیں۔ اگر کسی بھی کہتے شوق ادا کنتے، وتی شوق ءَ پورا کاں، فٹبال ءِ توکا انچو شمارا گوشت کہ ادا ما ہچ پیسہ نہ گرگ ایں، اے رضاکارانہ اکشی نہیں، اور بلکہ مئے وتی جیبا چی روتی شے توکا۔ اگر کوئی انٹرنیشنل پلیئر شوق ءِ سرا بیتے، لیکن ما انچو گوشاں کہ انٹرنیشنل پلیئر کا شوق ہی نا، تو جنہیں زیادہ جو سے کمزور مئے کرا جو سے نا، اے ٹیما فٹبال لیب ءِ توکا ما چے شعبہ استے، اور ریفری شپ ءِ توکا ہی۔ اور کوچنگ ءِ توکا ہی۔ اے تو اگر اشی کوچنگ اور ریفری شپ ءِ نیمگا توجہ بداتے تو ما سمجھا مرچی مئے فٹبال دیما شتگا، لیکن ہمیں انٹرنیشنل فٹبال اگر شما نام گرے، اگر انہیں شری فٹبال لیب کتا تو ما سمجھا کہ اشانا وتی جونیئر انا ہما جو سے نا منتقل بکتے وتی علم تو زیادہ بہتر ہے۔ لیکن اگر الیکشن کسی بھی کہتے ویلکم، اور ظاہر ابرے کہ وفاقی وزیر داخلہ بھی تھا فیصل صالح ات، ما آئیے مقابلہ کتا یا ایدگی بازیں مقابلہ کتا، تو ما سمجھا کہ انٹرنیشنل فٹبالر جو سے بلے تی گانے جنا۔ سک باز منت وارے ناصر کریم صاحب۔ شکریہ۔ صحیح صاحب، صاحب، اے دوران جو معاملات ما چارگ ءَ، اشانا چون پیم تو جو سے سم اپ کریں؟ شانی ہما سم اپ ءَ کہ ادا جو استے پاکستان ءِ تہا فٹبال ءِ پذیرائی نے۔ فٹبال ءِ پذیرائی نے، مرچی پاکستان ءِ نام دنیا بھر ءِ توکا آئی ءِ نیگیٹو زیادہ چارگ بی۔ اگر ما وتی سافٹ امیج ءَ بکنیں اور ہمے چیزانا پروموٹ بکنیں، خاص کر اے ینگ علاقہ اور خاص کر ما پیسرا بھی گپ جا کراچی حوالہ چے، بچار شے اگر چے بھی کہ تو اگر شانا پروموٹ کنے ہیلتھی انوائرمنٹ بھی، ہیلتھی انوائرمنٹ بھی اچو ما چارتا کہ ماضی ءَ کراچی ءِ توکا پارک ختم کنگ بیتگاں، گراؤنڈ ختم کنگ بیتگاں، انی نوکیں اینٹی انکروچمنٹ مہم ءَ التا اور اشی توکا مارا توقع استے کہ پارک اور جو استے گراؤنڈ پدا ریسٹور باں۔ شیا چے چے بھی اور اے پروموشن آف the sport, a first priority bag لوٹی ریاست ءِ اور حکومتی ادارے یعنی کہ اے ادا جو استے شانا پروموٹ بکنا اور شانا جابز بھی دیاں، ہما ڈپارٹمنٹ ٹیم استاں، آیانا پدا ریوائیو بکنا، ریسٹور بکنا۔ سک باز صحیح، منت وار سید سبائی صاحب۔ گلیں چاروکاں، ادا مئی وہد ہلاس بوتا، ما دیمے ویک ءَ شمئے دیما پدا حاضر بئیں۔ اللہ ءِ باہوٹ ءَ۔